کیا صورت حال ہے ہݨ؟ اوکے؟ چلدے پئے ہیں، چلدے ریڈی وے؟ ریڈی ہیں، ریڈی ہیں، اوکے کرو۔ اچھا، بس ٹھیک ہے، بس نکلدے پئے۔ میں بھائی کوں کک مریندا پیاں۔ اوکے؟ اوکے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں ملک جاوید تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل فاسٹ منڈا۔ تے انہیں بھائی ہوݨی کوں تساں ڄاݨدے ہوسو، جیڑھے نیوے ڄاݨدے میں تہاکوں ݙسا ݙینا، اجمل شاہ سرائیکی۔ ہݨ میں کھڑا بھائی ہوݨ دے ڈیرے تے، تے ٻاہر نکلدے سے۔ تے میݙی بائیک چیک کرو، بائیک کیݙو کھڑی ہے۔ ویور چیک کرو، ٹرالیاں آلے۔ ہݨ کیونکہ گانے بند کیتی کھڑن، اے جیڑھی گݙی ٹرالی لوڈ کریندی کھڑی ہے نا، اے پہلے ٹیپ چلائی کھڑا ہئی۔ تے ایں وجہ توں میں سݨدا پیاں ہمی، میں کہ ٹیپ چلائی نہ کھڑا ہووے، ٹیپ پہلے چلائی کھڑا نا، آواز گھٹ کیتی کھڑا ہئی۔ لیکن تھوڑی تھوڑی آواز آندی ہئی، کیونکہ پہلے میں اپݨا ولاگ بݨایا ہمی نا، ویڈیو بݨائی ہمی، میں جس ٹائم اتھاں پہنچا ہمی، تساں پچھلے ولاگ وچ ݙٹھا ہوسی۔ ول میں ویڈیو بݨا کے ویڈیو سݨی ہامی، لیکن آواز تھوڑی تھوڑی مدھم آندی پئی۔ ول ایڈیٹنگ دے دوران ݙیکھساں، اگر زیادہ آواز ہوئی تاں ول اوکوں آواز کوں بند کر کے تے میں ول پچھوں وائس اوور کر چھوڑیساں۔ اے جیڑھی زمین ہے نا، اے بھائی ہوݨ دی ہے پئی، اجمل شاہ سرائیکی ہوݨ دی ہے، کیونکہ پاڑے دی کندھی تے ہے۔ ول جس ٹائم سیلاب آندے نا، ول برابر تھی ویندی ہے، مٹ آندے، ایں وجہ توں اتھوں مٹی چویندے پئن۔ ٻئے ٹریکٹر ایݙو ݙیہدے پئے وے، اتھاں کھڑن تے خالی، اے آئے کھڑن لوڈ تھیوݨ تے۔ ہک ٹرالی ہݨ کھڑی ہے، لوڈ تھیندی کھڑی ہے۔ جیڑھے ڈرائیور حضرات ہن، اے ول اتھاں آندے پئن مرشد ہوݨی کوں ملݨ۔ تے میں اپݨا ولاگ شروع کیتی کھڑاں۔ ویور تہاکوں میں ݙسا ݙیواں اساں کتھاں ویندے پئے سے، لیکن میݙا دل تاں نہیں آہدا، میݙا موڈ ہے کہ اساں پہنچ کے تہاکوں ݙسوں، لیکن میں اچھا تہاکوں ݙسا ݙینا۔ اساں کیونکہ ویندے پئے شہزاد بھائی ہوݨی کوں ملݨ، ساݙی فرسٹ ملاقات ہے، حالی تک اڄݨ اساں ملے کوئی نہیں سے۔ تے پچھلی ویڈیو تساں ݙٹھی ہوسی، ویڈیو بݨائی سے، اساں پہلے ڳئے سے ملݨ، رضوان بھائی ساکوں ملیا تے شہزاد بھائی گھر ہن کوئی نہ، انہیں کول اساں نمبر گھدا ہئی، نمبر ساکوں انہیں ݙتا ہئی علی دا، علی کوں اساں کال کیتی ہے، اوندے پتر چا تے اوں آکھیا ابا، تے آکھے سی ویلا منڈا ملتان ڳئے ودن، تے ابا میݙا گھر ہے کوئی نہ، موبائل اتھائیں بھل ڳئے گھر، تے موبائل میݙے کولو ہے، شام کوں آکھے سی ول آسن۔ ول میں اجمل بھائی ہوݨی نال حال حویلا کیتے، کیونکہ ساݙا اڄ دا پروگرام ہے ونڄݨ دا، اڄ اساں پئے ہیں فائنلی فائنلی ویندے۔ میں آکھیا، اجمل بھائی ہوݨی آکھیا، اچھا چلو ہݨ ڄلدے سے، چلو شام کوں تاں گھر واپس آ ویسن۔ چلو میں آکھیا صحیح ہے، بس اساں ہݨ ریڈی تھئے کھڑے ہیں، اجمل بھائی ہوݨی آندے پئن تے اساں ول چلدے پئے سے۔ ایݙو ویور ڈرائیور صاحب آئے ودن تے روزہ کھولی پئن ٹائم نال۔ سݨاؤ ڈرائیور صاحب، سارے ڈرائیور ہی وے؟ چلو ماشاءاللہ، روزہ کھولی پئے وے ٹائم نال۔ بس گزارا ریڑھی پئے ہیں۔ بس اللہ سوہݨا رنگ لیسی، بس تساں بھراویں دی سپورٹ چاہیدی ہے۔ تساں ݙیوو حال، گݙی کوں چھکی پئے وے؟ چلو ماشاءاللہ بھرا، ماشاءاللہ۔ نہ صحیح ہے، چنڳا کیتی پئے وے۔ میݙے چاچے کولوں آیا کھڑاں، سبزی والے کولوں۔ میں ہݨ فائنلی فائنلی ہݨ پہنچ آیا اپݨے پیارے شہر، پہنچ آیا۔ چاچو ہوݨی کیونکہ سپیکر لئی کھڑے ہن نا، میں ول انہیں کوں ریکویسٹ کیتی ہے، میں کہ 2 منٹ بند کرو چا، اساں اپݨا ولاگ بݨیندے ہیں۔ او کیونکہ ویور ہݨ ڈرائیور تھیندے پئن چینج۔ اے چشمہ پکڑو۔ او بھائی جان۔ تے تہاکوں ہݨ، اچھا، ویڈیو بݨ ڳئی ہے چاچو۔ آ ڳئے وے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، چیک کرو۔ چاچو ہوݨ دی ریڑھی چیک کرو۔ فروٹ لئی پئن چاچو ہوݨی، کافی پراݨے ہن پئے۔ کافی عرصہ تھی ڳئے چاچو ہوݨی کوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ݙیہدے پئے وے ٻیر ہن، شاپر بھریے کھڑن ٻیریں نال تے باقی خربوزے ہن پئے۔ کتنے دا شاپر چاچو؟ 100 روپے دا۔ اچھا۔ سیلاں لڳ ڳن۔ واہ واہ۔ اے کلو والا حساب ہے، کیا حساب کتاب ہے؟ 100 روپے کلو۔ اچھا۔ ہاں۔ چھوٹے تیݙی ویڈیو بݨاؤں؟ ہاں۔ اچھا، میں کہ ویڈیو واسطے آیا کھڑے۔ ویور مین روڈ چیک کرو، ایݙے روڈ ویندے وے لیہ تے ایݙے ویندے وے کوٹ ادو۔ ویور چیک کرو، اساں آسان پور کراس کر رہے سے، اساں ہݨ پہنچ آئے دائرہ دین پناہ دی دھرتی تے۔ دائرہ دین پناہ اڈا اڳوں نال ہے پیا، تے اساں رکے کھڑے اتھاں، اے ساݙی بائیک وے، کیونکہ نال مین روڈ ہے نا، مین روڈ دا شور ہے پیا۔ تے بھرا میݙے کوں چیک، ڈرائیونگ میݙا بھرا کریندا ودے، اساں رکے کھڑے ہیں ہنجرا ہاؤس تے۔ اے جیڑھی سڑک ہے، اے ویندی پئی ہے ہنجرا ہاؤس تے، لیکن اساں اے پلان بݨیندے کھڑے ہیں کہ کئی وار اساں ہنجرا ہاؤس تے وزٹ کروں۔ انشاءاللہ ہنجرا ہاؤس تے اساں ویسوں تے اتھوں دا تہاکوں ماحول وی ݙکھیسوں، وزٹ کریسوں انشاءاللہ۔ تے ہنجرا ہاؤس the board we viewer check کرو، ماشاءاللہ۔ تے اتھاں اڳوں سکول وی ہے پیا، سلطان محمود والا ہنجرا ہاؤس دے اڳاں ہی پیا، ایندا بورڈ اتھائیں لڳا کھڑے۔ تے اساں ہݨ چلدے ہیں اڳاں۔ ماشاءاللہ ویور چیک کرو، اساں ہݨ پہنچ آئے سے دائرہ دین پناہ دی دھرتی تے۔ مین روڈ دا نظارہ چیک کرو، ماشاءاللہ۔ اے سڑک ایݙو بیٹ ویندی ہے اے سدھی سڑک ویندی ہے کوٹ ادو۔ دین پناہ دا مین روڈ چیک کرو، ماشاءاللہ تیز رفتار اور بھاگدی دوڑدی دنیا چیک کرو۔ ایݙوں بھرا بوتلاں سپلائی کریندا ودے، پاݨی والا ہے، ماشاءاللہ بھرا، ماشاءاللہ۔ تے اساں رکے کھڑے ہیں بیکری شاپ تے، بھائی ہونی ڈرائیونگ کریندے ودن، ماشاءاللہ کیا ہی بات ہے۔ تے ہݨ اساں چلدے سے اندر شاپ اچ، اساں مٹھائی گھندے سے۔ السلام علیکم بھرا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ سر، مٹھائی گھنݨی ہے۔ کیویں لئی پئے؟ کوئی رعایت کرو، یا نویں بندے دی ٹکٹ۔ اچھا، ویڈیو دی اجازت ہے، ویڈیو بݨا سڳدے سے؟ اچھا، اچھا۔ اساں ہݨ مٹھائی گھندے ہیں۔ پہلے چیک کریندے سے، وزٹ کریندے سے۔ چینل ڳول کیتے وے؟ جی، ڳول ہی کیتے۔ ماشاءاللہ۔ اے بھائی ہونی ویور چیک کرو، میری ویڈیو ݙیہدے کھڑن، چینل لبھدا نہیں، چینل انہیں کوں ول ڳول ݙتے سے۔ تے ہݨ تھوڑا لحظہ بھائی ہونی کوں ملدے ہیں، کیونکہ میں مٹھائی والی شاپ تے آیا کھڑا، میں مٹھائی گھندے پئے سے تاں فین مل ڳئے۔ اتھاں دے ہن پئے دائرہ دین پناہ دے۔ اچھا بھائی، کیا نام ہے اپݨا؟ شبیر انجم۔ شبیر انجم بھائی ہوناں دا نام ہے پیا، ماشاءاللہ پیارے بھائی، محبت دا شکریہ، لو you تھی ڳیا۔ دائرہ دین پناہ دے جتنے میرے ویڈیو ݙیہدے پئے، سارے کوں لو you تھی ڳیا، ہمیشہ خوش رہو۔ شاپر ریڈی کر رکھیے، شاپر ہݨ چیندے سے۔ تے کیمرہ والی بند کریندے سے، بھائی ہونی کجھ پیسے ݙیوݨے ہن، رعایت کرویندے ہیں۔ رعایت نہ کریں۔ تہاݙا والی ولاگ بݨدا ودے۔ چلو۔ مٹھائی ٹنگی کھڑی ہے موٹر سائیکل تے۔ ہݨ اساں چلدے پئے سے، اے جیڑھا دکان والا بندہ ہے، بندہ ساݙا اپݨے علاقے دا، وطن دا ہے۔ بس ہݨ انہیں کوں بائے بائے کریندے پئے۔ ٹھیک ہے پیارے بھائی، بس ساکوں اجازت، اللہ حافظ۔ ویور چیک کرو، دائرہ دین پناہ کوں اساں ہݨ بائے بائے آہدے پئے ہیں، تے اساں ہݨ مڑدے پئے ہیں ایݙے ایں سائیڈ تے۔ چوک منڈے والی سائیڈ تے کھڑو، رک، رک، ایݙے ٹریفک آندی پئی ہے، رک۔ جلݨے، جلݨے، میں ہتھ ݙینا، جلݨے، جلݨے۔ ونڄݨے، ونڄݨے، جلدی ہے زیادہ، سارے کولوں زیادہ جلدی ہے۔ جلݨے، جلݨے، اوکے، اوکے۔ اساں ہݨ آ ڳئے ہیں ویور تھاݨے روڈ تے۔ اے دائرہ دین پناہ دا تھاݨہ چیک کرو۔ ماشاءاللہ، ہݨ تاں بلڈنگ رنگ روغن تھئی کھڑی ہے، ترقی تھی ڳئی ہے۔ ایݙوں سامݨے منجھی چیک کرو، ڈیسر آلیاں مال چریندے ودن، روڈ ملی ودن منجھی۔ اساں پہنچ آئے سے اڈے بہار تے، اڈے بہار دا نظارہ چیک کرو۔ بھائی جان دھیان کرائے، ایکسیڈنٹ نہ کرائے، میں جان شادی کرݨی ہے۔ ویور کݨکاں چیک کرو، ماشاءاللہ، اتھوں تاں کݨکاں دا تیار ہے نا۔ ماشاءاللہ، کیا ہی بات ہے۔ ویور چیک کرو، ماشاءاللہ، اساں آ ڳئے سے ہݨ پیر جگی موڑ دی دھرتی تے۔ اے ہݨ اݙا شروع تھی ڳئے۔ ماشاءاللہ، کیا ہی نظارہ ہے۔ پیر جگی موڑ ہی پیارا اݙا ہے۔ جی ہاں، ایویں ڳالھ ہے، بالکل۔ اے بازار ہی ہے، ویور پچھوں چیک کرو، جیڑھی ڳلی ویندی پئی ہے اندر۔ ہݨ ویور اتھاں رکے کھڑے ہیں، چیک کرو۔ مین روڈ دے نال پچھوں کیڑھا اݙا ٹپیا ہے بھرا؟ اے سیف چوک۔ اساں سیف چوک ٹپے سے، اڳوں آئے کھڑے سے، ویور چیک کرو، رڑ کوں ہتھ لڳ ڳئے ویور۔ اے کٹائی تھئی پئی وے۔ ماشاءاللہ، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے، چیک کرو ویور۔ حال چوک منڈا جے چوکھا دور ہے۔ چوک منڈا 15 کلومیٹر۔ اچھا۔ ماشاءاللہ ویور ایݙو چیک کرو، اتھاں گݙے ٻدھے پئن۔ اساں ہݨ ول اتھاں رکے کھڑے سے، ویندے پئے ہاسے۔ بھائی ہونی کوں میں کہ موٹر سائیکل دی بریک لائی ݙو، تھوڑی جئی ویڈیو بݨا گھنوں تے سامݨے چیک کرو، رڑ کپی پئی ہے، اݙو اڄݨ ٻدھی کوئنی پئی، حالی میں کھلی پئی ہے، سکدی پئی ہے، ہوا لڳدی پئی ہے۔ تے بھائی ہونی اپݨا ولاگ بݨیندے پئن۔ اساں ہݨ ویور ݙیہدے پئے وے، اتھاں رکے کھڑے ہیں، باؤنڈری لڳی کھڑی ہے۔ چوک منڈا کتنا یار ہے مٹیا کھڑے۔ اڳوں تاں ترے پݨیندا پئے، پچھوں متاں ہک ہے۔ اے کتری۔ اللہ۔ یار، اے کتری ہے۔ اے ترے پادا کھڑے، ایندے پچھوں ݙیکھ ہاں۔ یار، میکوں تاں ہک لڳدے۔ ویور اساں ہݨ اتھ رکے کھڑے ہیں۔ جو مسافریں دی میں کہ ویڈیو بݨا گھنوں، ٹرک والیں دی۔ اے غریب کیونکہ ویندے پئے ہن، انہاں دی گݙی خراب تھی ڳئی، انہاں کولوں پچھدے ہیں کیا تھی ڳیا، اگر کوئی ساݙی ہیلپ دی ضرورت ہے تاں ہیلپ کریندے ہیں، اگر ویڈیو بݨاوݨ ݙیندے تاں انہاں دی ویڈیو بݨیندے سے، نہ تے ول اساں چلدے ہیں اپݨی منزل دی طرف۔ ماشاءاللہ، ایݙو چیک کرو۔ چاچو جی، تہاݙی ویڈیو بݨا سڳدے سے؟ ویڈیو تہاݙی بݨا سڳدے ہیں؟ ویڈیو دی اجازت ہے؟ اچھا، چلو، ماشاءاللہ۔ ایݙو چیک کرو ویور، کوئی ساݙی ہیلپ دی ضرورت ہے تاں تہاݙے نال تھیونے ہیں۔ مہربانی، تہاݙا کم نہیں۔ اساں ایݙوں گزردے پئے ہاسے۔ اساں کہ چلو ساݙا پچھݨ دا حق بݨدے۔ میں کہ تھوڑا جیہا انٹرویو وی گھن گھنسوں۔ اچھا بھائی جان، ٹائر پنچر تھئے، کیا تھئے؟ اچھا۔ اے ہݨ تساں کھلیندے پئے وے یا بند کریندے پئے وے؟ اچھا، اے ول چینج کریسو۔ اچھا۔ اے ویور چیک کرو، ایݙو کیونکہ ٹریفک آندی ویندی پئی ہے، کافی رش ہے پیا۔ ایݙا تو ایݙو نہیں تھیندے، ایݙو سائیڈ تے نال کھڑا تھیا، لیکن ایݙو تھی کے تہاکوں میں ݙکھینا۔ ویور چیک کرو، ٻہوں وݙے نٹ ہن پئے، ایݙو ہتھ کھولی پئن۔ اے نٹ اڳے کھول کے چاچو ہوݨی رکھی ٻیٹھن۔ ݙو، ݙو، چار تے ہک پنج، پنج نٹ کھول کے رکھی ٻیٹھن، باقی کھلیندے کھڑن۔ تے بھائی ہوݨی ایݙو بائیک چھکی ودن، مزے نال ودن تھئے۔ اچھا بھائی جان، تہاݙا کیڑھا علاقہ ہے؟ اچھا، تونسہ شریف دے ہی وے۔ ٹھیک، ٹھیک۔ تے ہݨ بھرا کیڑھی سائیڈ تے ویندے ودے وے؟ چوک منڈا؟ اچھا، بس نیڑے آئے ودے وے، 31 کلومیٹر بچا پئے، اڳے اساں باؤنڈری ݙٹھی۔ یار لکھیا تاں 31 کھڑا ہئی۔ توں لوکیشن چیک کیتی وی کیویں؟ اچھا۔ حافظے کمزور ہیں، اتھوں 12 کلومیٹر ہے۔ 12؟ اچھا، باؤنڈری تے 31 لکھیا کھڑا ہئی نا، میں تاں واسطے آہدا پیا میں۔ او تاں ول چینج کر چھوڑے نے۔ ویور، اے چیک کرو ڈرائیوریں دی زندگی۔ اے ہݨ چوک منڈے ویندے پئے ہن، چوک منڈے دے قریب آئے کھڑے ہن۔ تے چیک کرو انہاں دا جیڑھا نا ٹرک دا، تے ول چینج کریندے پئے ہن۔ اساں جتھاں ویندے ودے ہیں ویور، میں تہاکوں پہلے ݙسے می، بس ساݙے واسطے تساں دعا کرائے کہ ساݙی شہزاد بھائی ہوݨی نال ملاقات تھی ونڄے۔ لیکن اے جیڑھا میݙا ولاگ ہے کافی لمبا تھی ڳئے، باقی ایں ولاگ دا اساں اینڈ چا کریندے سے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے تو ساݙی ویڈیو کوں لائک we کر ݙیوے، ساݙے چینل کوں سبسکرائب وی کر ݙیوے۔ ملسوں وت انشاءاللہ نویں ولاگ نال۔ اللہ حافظ۔